السلام علیکم۔ ساݙے شہر ڄامپور دے جیڑھے ٹریفک دے معاملات ہن، بہت ہی خراب تھی ڳئے، بہت زیادہ۔ ٻاہرلا بائی پاس ہی زیر تعمیر ہے، شہر والا بائی پاس ہی زیر تعمیر ہے۔ سارا ٹریفک the load اتھاؤں ہے۔ کوئی تھوڑے بہت ٹرک ٻاہروں ویندن، نہ باقی اتھاؤں آندن پئے۔ ول ہݨ ٹریفک چوک کنے رکھ تے چنگی تک اساں کیڑھا چنڳائی کیتی ٻیٹھوں ٹریفک نال؟ سارا قصور ٹریفک آلے دا کائنی۔ کیڑھا دکاندار ہے جیندا سامان سارا ٻاہروں روڈ تے نہیں لاتھا؟ اتھوں اڳوں تے ٹپو تے ہسپتال دے سامݨے ڈاکٹر صاحبان دیاں ساریاں پارکنگ جیڑھیاں روڈ دے اُتے چا لائن۔ موٹر سائیکل، کاراں اتھائیں کھڑیاں تھیاں۔ بینکیں دے اڳوں گودے آندن، او آن تے روڈ دے اُتے کار کھڑا تے پیسے کڈھواݨ ویندن۔ بینکیں دا ہوئن۔ ول جناب عالی اڳوں بھٹی چوک تے ونڄے تاں انہیں سارا فرنیچر ٻاہروں چا رکھیے۔ ساݙے اے سی صاحب ایں روڈ تے کدی دورہ نہیں چا کیتا کہ ذرا چکر لاوے چا تے انہیں دی تجاوز مہربانی کر تے انہیں کنے رکواوے، لوک ٻہوں تنگ ہے۔ ٹریفک چوک کنے تساں ٹرو نا چنگی تک، چار دفعہ رکشے والے لوک، چار دفعہ تہاکوں نظرسن رکشے والے لوکیں دی بے عزتی کریندے پئن۔ موٹر سائیکل فیملی والے دے وچ انہیں مار ݙتے، ٻال ڈٹھے پئن، ولا رکشے والا بھڑیے پئن اوندے نال۔ نکڑے ٻال زخمی تھئے پئن، ہسپتال ونڄݨ والے رکشے والے مار ݙتن۔ کاراں لوکیں دیاں بھنی ویندن، جتھاں انہاں دے دل آہدی موڑ چا کٹے، انہاں کوں کوئی کائنی روکݨ والا۔ اساں وی کوئی ایہو کہہ سڳدے، ساݙیاں کاراں جتھوں دل آہدی اتھیں کھڑا ݙیندن۔ کاراں ہی بھنی کھڑن رکشے والے۔ اساں ہی کوئی تعاون کائنی کیتا ٹریفک نال، تے ٹریفک والے دی مہربانی ہے، اوہی اپݨا آرام نال ڈیوٹی کریندے کھڑن۔ ساݙے حالات کوں ݙیکھ تے رل مل تے تھیسی، مہربانی کرو۔ 10 منٹ لڳدن ٹریفک چوک کنے رکھ تے چنگی تک۔ اگر تساں ویندے پئے 10 توں 20 منٹ لڳدن، تہاکوں اتنی رش ہے یا اتنی سوڑا کیتی کھڑن روڈ دے اُتے۔ ہی بھٹی چوک نہ کتے ݙیکھو فرنیچر کیہ تک آندی کھڑن یا ڈاکٹر کیہ تک موٹر سائیکل کھڑائی کھڑن۔ مہربانی۔ السلام علیکم۔